اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا، قائدا وناصرا ودليلا ومعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ الٰہی، امام زمان دے ظہور اچ تعجیل فرما۔ بانی مجلس برادر دی محنت قبول ہے، مالک اجر عظیم عطا فرما۔ باری الٰہا، جتنے ہتھ بلند ہن، ساریاں نوں 14 دا زوار بݨا۔ بے سکون دلاں نوں سکون عطا فرما۔ ہک عزادار پریشانی اچ ہے، میرے مولا پریشانی دور فرما۔ جتنے ہتھ بلند ہن، مالک سب دے نیک شرعی حاجات منظور و قبول فرما۔ بھائی حسن دی زبان اچ مولا مزید اثر عطا فرما۔ جتنے مداح خوان پڑھ کے ڳئے ہیں، جنہاں بعد وچ پڑھݨے، مالک سب دی محافظت فرما۔ بارگاہ مولا دا ہݨے ظہور ہووے۔ تمام دعائیں دی قبولیت واسطے درود مل کے پڑھو سارے۔ ممکن ہووے تاں اس نال اچی آواز نال۔ ڈھیر سارے مداح موجود ہن پڑھݨ والے اور کافی سارے پڑھ کے چلے ڳئے۔ بڑی دیر دی مجلس شروع ہوئی تے اجے کافی وقت تک جاسی مجلس۔ ہک بی بی جیڑھی کربلا ال منہ کر کے تے ہکو ہی ویݨ کردی ہے۔ چار پتر اوہدے وی کربلا دے شہید ہن۔ مگر منہ کربلا دو کر کے عباس دی اماں ایہو ویݨ کریندی ہے، اکبر دا بابا، میں سݨیا ہے دھی دے سامݨے ماریا ہے۔ آباد رہو، اے بلند کرݨ والے، بڑے خوبصورت پڑھݨ والے مداح تشریف فرما ہن، مولا سب نوں سلامت رکھے۔ اکبر دا بابا، میں سݨیا ہے دھی دے سامݨے ماریا نے۔ اگر سانجھی ہے کرو تے میں لفظ پورا کر ݙیواں۔ اکبر دا بابا، میں سݨیا ہے دھی دے سامݨے تہانوں ماریا نے تے تہاݙے سامݨے دھی نوں ماریا۔ آباد رہو میرے، مولا انہاں آوازاں تے رحم فرمائے۔ بسم اللہ۔ بڑے درد والے جملے جنہاں تے عزاداراں دی ہائے آ رہی ہے۔ مزید لفظ پہنچاواں تاکہ ساراں دی ہائے آ سکے۔ رووݨ والے عزادارو، جدوں آ کے نا بشیر اعلان کیتا کہ لوگو، مدینے دے سردار اجڑ کے ول آئے، اودوں ہر کہیں آ کے پچھیا، 18 سالاں دے جوان، بسم اللہ، جنہاں آ کے پچھیا کہ شبیر دا علی اکبر ول آئے۔ 13، 14 سالاں دے جوان جنہاں آ کے پچھیا ہے، حسن دا یتیم قاسم ول آئے۔ بشیر آہدے اچانک چھوٹیاں چھوٹیاں بچیاں جنہاں دے سوال میرا جگر ہلائے، انہاں آ کے پچھیا ہے، حسین دی دھی ول آئی؟ روݨ واسطے لفظ ہک ہی بڑا ہوندے، سیدزادہ، اللہ مزید تیسیر عطا فرماوے، ہکو ہی بڑا ہوندے ماتم واسطے، روݨ واسطے۔ مولا، اڄے وی ساریاں دی ہے آ جاوے تے میں ویݨ دے نیڑے آ جاواں۔ آہدے اچانک میرے دامن کوں چھک آئی۔ میں مڑ کے ݙٹھے، ہک بچہ ہے۔ بشیر پہلا سوال کیتا ہے، بچہ سوالی ہیں؟ سوالی نہیں، میں عباس دا پتر ہاں۔ تھوڑا آواز کھول دی جائے۔ اعلان تساں کیتے؟ جی میں کیتے۔ میری دادی تہانوں بلا رہی ہے۔ آہدے میں دل وچ سوچا ہے، بھائی نہ وی کیا صدیق بالکل بانی دی حیثیت وچ حاضری ہے تے حسن نکا بھرا ہے، مولا مزید حسن دے بس۔ میں ویݨ دے نیڑے آیا کھلوتا ہاں، بس تہاݙی توجہ اتنی آ جاوے تاکہ میں ویݨ کر سکاں۔ ہے کرݨ والے عزادارو، آہدے سارے راہ میں سوچدا ڳیاں بھئی ایندے چار پتر کربلا دے شہید ہن۔ اگر تے میں ݙسیا بھئی چارے مارے ڳئے، ماء کیویں برداشت کرے گی؟ روایت پیا پڑھدا، بیدار ہو کے سݨے۔ آہدے جدوں میں پہنچاں، ماء پہلا سوال کیتا ہے، منادی کرݨ والا، حسین دی کوئی خبر ہے؟ بس جگر وچ تھوڑی ہے آوے، آنسو اکھ چوں نکلے تے میں ویݨ کراں۔ بسم اللہ، مولا ڈھیر حسن دے انشاءاللہ۔ آباد رہو میرا چن، جیوو پئے۔ حسین دی کوئی خبر؟ مولا مزید حسن نصیب دیوے تہانوں انشاءاللہ۔ آہدے میں آکھیا ہے بھئی اگر تے میں ݙسداں بھئی ایندے چارے پتر مارے ڳئے، ماء ہے۔ آہدے میں ایہی آکھیا تہاݙا ہک پتر کربلا شہید ہو ڳیا ہے۔ بشیر آہدے میں حیران ہو ڳیا، ماء وت سوال کیتا ہے، حسین دی کوئی خبر؟ تے میں پھر آکھیا ہے کہ تہاݙا دوسرا پتر کربلا ماریا ڳیا ہے۔ پھر آواز آئی ہے، منادی کرݨ والا، میں پچھ رہی ہاں، حسین دی کوئی خبر؟ آہدے پھر میں ݙسیا، بی بی، تہاݙا تیسرا پتر کربلا شہید۔ پھر آواز آئی ہے، حسین دی کوئی خبر؟ کوئی بڑا امیر ہے، سید دی ہݨ ہے نہ آئی۔ آہدے پھر میں ݙسیا، بی بی، تہاݙا عباس ماریا۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ بسم اللہ، عزادار مولا مزید تحسین، اختر بھائی آ جاؤ۔ میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں۔ مولا انہاں آوازاں تے رحم فرما شالا۔ جیڑھیاں آوازاں بلند ہو رہی ہن، جو عزادار تشریف فرما ہن یا آ رہے ہن، آنسوؤں دا اضافہ ہوئے گا۔ یقیناً مولا مزید تاثیر اور بزرگاں دے مولا درجات بلند فرماوے شالا۔ تشریف فرما ہن، میں وی کوشش اچ ہاں کہ تہاݙی آنسو اور ہائے اتنی بلند آئے کہ اس وچ میں ویݨ کر سکاں۔ روندے تاں تساں لفظاں تے پئے ہو۔ لفظ میں پڑھ رہیا، رو نہیں رہے، تسی رو رہے ہو۔ ویݨ دا مطلب کیا ہے؟ ویݨ دا مطلب ہوندا ہے سانوں ڈھیر دکھ ہویا ہے۔ جدوں کوئی مداح خوان اپݨی زبان وچ ویݨ کردا ہے، انہاں ویݨ وچ تہاݙے ویݨ شامل ہوون۔ میں دعا دیواں تے سلام کراں تہاݙا۔ ہائے کرݨ آلے عزادارو، اس ویلے ماں پچھیا ہے، میرا عباس؟ میرا غازی؟ منادی کرݨ والا، میں ماں عباس دی، میں ڄاݨدی ہاں عباس نوں۔ عرب وچ ماں پتر پیدا کر گھدا ہے تے میرا غازی لایا ہے۔ آباد رہو۔ بسم اللہ سیدزادہ، آباد رہو، آباد رہو۔ مولا ہائے آنسو قبول فرمائے۔ آ جاؤ تشریف گھنو، بسم اللہ۔ مولا آنسو ہائے گریہ، عزاداری ماتم، مولا قبول فرمائے، مولا اجر عظیم۔ جتنے احباب کھڑے ہو، ٻہہ جاؤ صف عزا تے بابا جی، بسم اللہ، آباد رہو شالا۔ تو میں، مولا گواہ ہے، کبیر ہے اور ہر وقت دعا گو ہاں، مولا مزید تاثیر عطا فرمائے سانوں۔ ذرا سر چوائے، تہاݙے جگر وچ آیا سی۔ ابا الفضل العباس جس گھوڑے تے، اختر بھائی موجود ہن، ٻہندے ہن، اس گھوڑے تے کوئی وی سوار ٻہوے ہا نا، تے گھوڑا اگر سر اچا کرے ہا تاں سوار دا سر نہیں ݙسدا۔ مگر عباس دا قد اتنا بلند ہئی، جدوں عباس اس گھوڑے تے ٻہوے ہا نا، تو عباس نظر آندا ہئی۔ تاں ماں پچھ رہی ہے، میرے غازی نوں کہیں لایا ہے؟ ہے کوئی ایسا جس میرا غازی ماریا ہے؟ پتہ نہیں کون آیا کرے گا۔ سیݨ نہیں لاندا، شبیر دی چپ کھا۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ بس، بس میں اتنا چاہنا، بس، اور ٹھیک ہے، انشاءاللہ۔ بس تھوڑی ہے، بسم اللہ بابا جی، آباد رہو۔ لیکن سائیں، بس میں قریب، بالکل قریب ہوں۔ ہے کرݨ والے عزادارو، میں مولا گواہ ہے، میں کر چکا ہوں سنوائی۔ بس اتنا دی تیاری آوے، ہے آوے، تے پھر میں ویݨ کراں، ورنہ میں ویݨ کر چکا ہوں۔ ہاں بھائی، گردن نہیں موڑنی، میرے ول ویکھݨا ہے، مصائب پڑھݨ لڳا۔ کوئی پڑھ رہیا ہووے مصائب، کوئی پڑھ رہیا ہووے، ہک بند پڑھے، ہک لفظ پڑھے، نوحہ پڑھے، کوئی پڑھ رہیا ہووے، اپݨا دھیان مجلس وچ۔ میں جدوں مجلس وچ، میری لکھ مجال اور سب توں چھوٹا مداح ہاں، مجلس وچ آواں، کوئی پڑھ رہیا ہووے تے میں نہ رو سڳاں، تو میں کم از کم ضرور آہداں بھئی کوئی فائدہ نہیں تیری اکھاں دا۔ علی دیاں دھیاں دے بازار جاݨ تے شبیر پچھݨ تے ہے نوکر سردار۔ بس میں اتنا چاہنا کہ تہاݙی توجہ نہیں ہوندا آنسو، کوئی ڳل نہیں، جبر نہیں ہے، مگر توجہ شرط ہے۔ بس میں اتنا بیان کراں، مینوں احساس ہے۔ روݨ والے عزادارو، ہے کرݨ والے ماتمیو، فقط بھائی موجود ہیں، اختر بھائی تائید کر دیوے، فقط اصغر دی ماں دھپ تے نہیں ٻیٹھی، عباس دی ماں وی دھپ تے ٻیٹھی۔ جدوں ݙسیا علی دی دھی، تو ایہو تاں ویݨ کریندی ہے غازی دی ماں۔ اکبر دا بابا، میں سݨیا تہاݙی لاش ترے دیہاڑے دھپ تے رہی ہے۔ آباد رہو، بولو بھائی۔ مولا، مولا ان آوازاں کو۔ ٹھیک ہو، بلند، بلند ہے، بلند کرݨ والے عزادار۔ بس چند بندے رہ ڳئے، جنہاں دی ہے نہیں، یہی بلند کرے۔ پاک مخدومہ راضی ہووے شالا، قبول ہے مولا دے دل۔ بسم اللہ میرا چن، میری نوکری۔ معذرت زیادہ پڑھ چکا، اتنا ارادہ نہیں، بس تہاݙے آنسو دی انتظار۔ رووݨ والے عزادارو، ہک دن سجاد نوں بلایا۔ سجاد، جدوں دی میں تہاݙے ویڑھے آئی ہاں، کجھ منگیا ہے؟ ݙاݙی، میں تے سکدا وداں۔ کجھ منگ۔ ہݨ سݨیا ہے، منگیا کیا ہے؟ اکھاں چم کے آہدی ہے، پہلے تے ٻہوں دعا کرینی ہاں، تیݙی رت رک ونڄے۔ پر ہک واری مینوں کربلا ݙکھا۔ میں ݙیہدی ہاں کتنا فاصلہ ہے جتھاں بھیݨ کھڑی ہے۔ بسم اللہ، بسم اللہ بابا۔ آباد رہو، آباد رہو۔ آباد رہو، آباد رہو، ہے کرݨ والے۔ بسم اللہ۔ میرا مولا ان آوازاں، بسم اللہ بابا جی، آباد رہو۔ ان آوازاں تے مولا رحم فرما۔ سادات اور ہدایت شادی کی جتنے سادات بیٹھے، مرشد آدھا، بعد وچ پڑھݨ والے مولا دے مداح بھی سیدزادے، جتنے سادات بیٹھے اجازت چاہ کے بہنا۔ رووݨ والے عزادارو، ٹر پیا قافلہ، بس میں قریب ہاں، اتھے ہی میں۔ جدوں کوئی کربلا جائے، جدوں وی کوئی، میں تہاݙی دعا نال کئی واری کربلا ڳیا، اس سال وچ ترے واری کربلا ڳیا۔ جدوں میں دعا کر رہا ہوں، اللہ تو لے جائے کربلا، کربلا جائے نا، تو جدوں قافلہ نیڑے ہووے، سالار اعلان کردا ہے، زائرو، ہسیا ہے نہیں کہ کربلا۔ سالار دے، بس تھوڑی دیر چاہیے۔ سالار دے اعلان اتے زوار روندا ہے۔ تے جݙاں سجاد آکھا ہوسی ݙاݙی سامݨے کربلا ہے۔ امام الولا، میں ٹردی ہاں۔ رووݨ والے عزادارو، جیڑھے کربلا ڳئے او نقشہ بݨ ڳیا تہاݙے سامݨے، نہیں ڳئے میں دعا ݙے رہیا ہاں، مولا لے جائے۔ عزاداران مظلوم کربلا، سجاد ݙسیندا ودے، ݙاݙی اتھاں خیمے لڳے ہن۔ ہک ایہو جہی جاہ آئی ہے جتھاں سجاد ݙوہیں ہتھ سر تے رکھے تے ویݨ کیتس، ہائے غریبی۔ غازی دی ماء آہدی، ݙاݙی مر ونڄیں، اے کیڑھی جا ہے؟ ݙاݙی او جا ہے جتھاں میݙے چاچے دے بازو قلم ہو ڳئے۔ اے کر سڳدے ہو؟ فرمایا، بازو ہن کوئی نہ، بڑا اوکھا لتھا ہے میݙا چاچا۔ مرحبا، مرحبا، آباد رہو۔ جی کرو، سید میری نوکری ہے، بھلا ہونے، بھلا ہونے جیڑھے ماتم پئے کردے ہو، جی میری نوکری ہے، ہر عزادار ہائے بلند کرے، جتنا میرا چاچا اوکھا لتھا ہے، اتنا میݙا بابا لاش تے اوکھا ڳیا ہے۔ تے منہ چم کے آہدا ہے، دستور سواراں دا، لہندے کوچ دے وچ ہتھ پا کے، او میکوں ݙس غازی، توں کیویں لتھا ہیں، ݙوہیں بازو قلم۔ مرحبا، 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 منبر اتھائیں چھوڑاں ہا۔ بسم اللہ، تہاݙی محبت، تہاݙی ہائے، سید آہدا میری نوکری ہے، میری نوکری ہے، جیڑھے ہائے پئے کردے ہو۔ آوݨ والے عزادارو، سجاد سہارا ݙتا، ہک ایہو جئی جا آئی ہے جتھاں سجاد ݙوہاں ہتھاں نال ماتم شروع کیتا ہے۔ غازی دی ماء آہدی ہے، ݙاݙی مر ونڄیں، اے کیڑھی جا ہے؟ سجاد ویݨ کر کے آہدا، اتھاں لڳی ہئی برچھی۔ ہائے اکبر کوں وچ کربل دے صحرا ݙو ماواں جھڑیاں۔ اچھا، اچھا نوکری، اچھا نوکری، ایہو پڑھدے نا۔ او اتھاں لڳی ہئی برچھی، ہائے اکبر کوں وچ کربل دے صحرا ݙو ماواں جھڑیاں۔ مرحبا، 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 مرحبا۔ نہیں پڑھدا، ہک روایت باقی، ہک روایت۔ ارے ہائے بسم اللہ، سید میری نوکری ہے، ہک روایت باقی، تہاݙا سلام۔ رووݨ والے عزادارو، شبیر دا سلام کر کے میں وکھائے، اکبر دے بابے نوں اکبر دا پرسہ ݙے کے سجاد سہارا ݙتا ہے، ݙاݙی آ، تیکوں چاچے دی قبر تے گھن ونڄاں، جیڑھے ہائے کر سڳدے ہو۔ عزادارو، پہلے تاں ماء لنگھی آئی ہے، چند قدم راہندے آئے، ماء کھڑ ڳئی ہے۔ سجاد آہدے، ݙاݙی آ، ایہا میݙے چاچے دی قبر ہے۔ سجاد، قد ایݙا وݙا، قبر ایݙی چھوٹی۔ سجاد آہدے، ݙاݙی، پہلے زین تے ماریا نے، وت زمین تے ماریا نے۔ ہر عزادار ݙیوے پرسہ، ماء چھݨ پئی ہے، رو کے آہدی ہے، عمر تاں لائی میرے سفر دی، او پر پچھݨ آئی ہاں ہک ڳالھ، او میکوں ݙس غازی، توں کتھاں ہیں؟ او جݙاں عالیہ کھولے، وال غازی آہدے میں بھیݨ بھرا۔ اچھا، اچھا، ٻہوں، ٻہوں میں کردے نا، جیڑھے ہائے پئے کردے ہو، پر میرا اجازت ݙیو۔ میں نہیں پڑھدا بند، میرا دل ہے، نوحہ پڑھ لینا، سکت نہیں، اگر روکے آلے، مت کوئی عزادار رہ نہ جائے۔ غازی توں کتھاں ہیں؟ غازی توں ہیں میݙے جی۔